السلام عليكم ورحمة الله تعالى وبركاته وعنا وناكسن دا وديا الكسر دوادا برامج كني تدباد لها اها اي فلنغين تعيارها او آت تدباد وليبا قلبتو او كالتو آت سيتوس او قد داوتان تلفشن كسيان اي حرنتي سردح اي او كلي يهي مقالة دا عاصمة دا اه اي نيروبي دابعا وقلب نما احدا تاريخ دون اي كواس تيسنتهاي طبعا اي تدباد بيشة سدحات اي ماج لبكون سقال اي طبعا دا وديال هدي الله ورالي كان نقضو وحنو كوفا لنغين دونا تضباط كان برامج كينا وليبا اينو دون استاقي دونا وحبادنا اينو اسكوي دين دونا وليبا انقو اللي فاقيو ايو وليبا عرقتيك لدوان صوبان لغي دونا اسكوات كي جامبيون ليغا او لسمي يي جمحادي وليبا لبنا هدي او واوين او اسكو باقمي معجيسة دي كوباد دا عقتا ايميزي او مركلا ايمان دورا جيجا دي ريادا اي او ترافل اسكوير وحيكا إن مانشستر يونايتد أي وجهي دونتو جامبيون ليغا وريغي ساسيدي دماتكا نادقا بارسلونا دبعن كولان كاس أيان وحبادن اسكوي دين دونا أو أينو فلاقين قود كوسامين دونا سيدوك لي يوفنتوس أيا كيس أي مرتقادي دونتا هو أيا كيس نوالوغا إن أي نادقا ريال مدريد غرون كيدا سانتياغو برنابيو أي سيلا يابلوغا صباح دي وريغي لحيو تمنكا أي جامبيون ليغا sidoo kale Manchester City iyo Tottenham Hotspur waa reer Premier League waa isku beegmeen iyagana maxaa laga filan kara falanqaynteena ayad ku daawan doontaan sidoo kale Europa League waa la sameeyay naadiga Arsenal naxdin iyo nuxus ayaa la soo gudboonaatay kadib markii loo qorsheeyay inay qaabilaan oo ay kulan cawaaqibtiisa la qaataan naadiga Napoli oo ah nambar aan dawal ahayn dabcan kulanka iyana waynu falanqayn doonaa hadii Alla uu raali ka noqdo waxa kala falanqayn aynu ku sameyn doonaa Sergio Ramos oo ah kabtanka naadiga la yiraahdo Mourinho ee Real Madrid wuxuu bilaabay inuu aragtiyo u bandhigo macallinka dib u soo laabtay ee garoonka Santiago Bernabeu ku soo laabtay ee sanadin Zidane Ramos wuxuu yiri waxaan ka codsanayaa Zidane inaad toddoba ciyaartoy oo kamid ah naadiga waliba safkeeda koowaad ku jira inaad naga fasaxdo de waa kuwaas waa inaan ka waxba nooma hayaan oo yiri hadaba ciyaartoydaas waa laga yaabaa qarkood in uu ku saxan yahay Ramos go'aankaas ama aragtidaas uu bandhigay Zidane way isla falanqayn doonaa wixii ka jira aragtida saxda ah iyo hadii ay jirto caadifad kale oo ah Ramos in ciyaartooda qaar xitaa si hoose isugu dhacsan yihiin barnaamijka hadii Alla uu raali ka noqdo waxa toddobaadkan igala qayb qaadan doona oo ila falanqayn doona oo waliba xog dhameystiran ila wadaagi doona Maxamed Cabdullaahi Maxamed Dil Shafaac oo kamid ah dadka iyagu falanqeeyayaasha Nairobi marka la yiraahdo kuwooda ugu faraha dhuudhuuban xagga falanqaynta ciyaaraha iyo afkaaraha ciyaaraha inay iyagu markaasi soo bandhigaan ugu horreyn waxaan rabaa inaan soo dhaweeyo Maxamed balse aan u mahadceliyo xagga farsamadu waa jadiida aniga barnaamijka daadahaynayana wacdi iftaaga dahab soo dhawow ayaan leeyahay Maxamed Cabdullaahi Maxamed Dil Shafaac oo ah martida barnaamijkeena ee galabta ee falanqaynta ciyaaraha CNN soo dhawow Maxamed Maxamed Champions League isku aada la sameeyay sax waliba dadku jumcadii aada loo wada sugay naadiyada isku beegmi kara si fiican si gaar ah markay dhacday isku beegitaanka naadiyada durba maxaa ku sawirmay sidee wax kula noqdeen wallahi ni horta aniga waxaan wan islahaa sidoo hadda loo sawiray barnaamijka Champions League amal sida hadda la isugu keenay si fiican aniga kulli waan filinayaa Barcelona inay wajahdo kooxaha Manchester United mise Manchester City good marka naxdin weyn bay gumaysi lahayn haye laakiin waxa dib ah Barcelona hadda siday tahay iyo Manchester United hadda qaab ahaan siday tahay laba koox oo iswajihi karto waaye inta badan ma aha inkastoo kubad wax walba aad ka filan karto si fiican laakiin hadda waxaan isleeyahay kulli waxaan rajaynayaa madama aan taageer kooxda Manchester United si fiican waxaan kulli rajaynayaa kooxdeedii inay maartay ee la imaato wajiga cusub aada weyn wajiga hadda aan la dadka inta badan ay filin haye teeda kale kubadana inaad aragtay mooy kooxda inta badan la yiraahdo way badisaa qilqil baa laga jeeshaa si fiican marka waxaan aaminsanahay Manchester United xitaa hadii laga badiyo ciyaal ciyaar aad u fiican ay soo bandhigi doonto Dil Shafaac Manchester aan isku ognahay xaalku inuu hadda Allo sahal iska yahay sax iyo Barcelona laba jeer waliba dhagta ku soo dhifatay naadiga weynad ee Real Madrid la leegay kuna ka tirsanaa iyo Copa del Rey si fiican niyo maadama babacdigaas ka waran niyo horta Real Madrid iyo Manchester hadda isku boos ma ahan haye Manchester hadda dib u habeyn bay ku jirtaa wadi ma aragtay nin tababar wax loo dhiibay si haye ah oo si haynay kooxda si fiican intuu hadda ninka yimid waxyaalo badan baa isbedelay ciyaartoy badan oo underperforming ahayn hadda waa
qaab ciyaareedkoodii way bedeleen oo di qaab ciyaareedkii lagu yaqaanay oo kooxda markii hore u soo iibsatay ayay la soo baxeen marka kooxda Realna dabcan inaad game-ka daawateen mooyi looga mu badin in camal kubad laga hayay iyo laga mu badin kisto waxa looga badiyay qaybtooda hore ayaa waxay ku xumaayeen maartii qaabka dhalinta goolka si fiican laakiin ciyaar ahaan iyo aad bay ula wadaageen oo maartii kooxda Barcelona xitaa aad baa loo weeraray banooniga way la qaybsadeen dhaliskii aad dhimanayay dhaliskii un baa dhimanaa nin yar oo aad daadis u yartahay oo khibradna aan u lahayn ayaa inta badan banooniga soo create gareynayay marka finishing ayaa ka dhinnaa waa wiilkii reer GR ka maxamed Manchester dabcan waa looga hadda Paris Saint-Germain garoonkeeda PDB wixii ka soo dhacay oo waliba Ole Gunnar Solskjaer dadka wuxuu soo xusi waayay waayo Champions League kulankii Camp Nou ka dhacay Bayern Munich laba iyo halkii gadaal laga keenay ma laga yaa wacdarihiisa noocaas inuu sii wato hadda Barcelona oo wax iska yiraahdo ma kula tahay niyo ani waan aaminsanahay arinta aad baan u aaminsanahay waxa kale oo arinta inaan aamino ii keenayso ma arti asaga markii intii la qaybinin maartay wuxuu ka hadlay maartay kooxdu ku soo aadi doonto si fiican wuxuuna yiri inaad aragtay movie page-ka wuxuu ku soo qoray in maartay koox walba uu wajihi karo haye wuxuu maartay naxdin iyo waxbana filayn kooxdi loo keeno haye markii kooxda loo keeno wuxuu yiri waxaan u baahanahay geemasha ay noocan oo kale inaan la keeno oo ciyaarno si fanskeena ay u arkaan waxaanahay markii kubada wajiga badan bay leedahay laakiin saan tababaraha ka arkay sidoo aaminsan yahay waxaan aaminsanahay maartay inuu kulli dadka si unbi aaminsan yihiin asaga sidoo aaminsan yahay dadka sidoo yihiin ay kala duwan tahay marka hadii maartay aad Manchester dhaawacyo badan bay kasoo kabsadeen oo dee qadarka rag badan baa dhaawac kasoo kacay si fiican intoodii fiicnaad ay u joogay waxaan filayaa inay joogi doonaan haduuse wax kale iman marka waxaan aaminsanahay horta Manchester waa kooxaha lagu tilmaamo kooxaha ugu nasiib badan adduunka marka waxaan ciyaartaa kubadooda inta qaybta dambe waliba tadabaatanka wixii ka bilaabay si fiican kubadahaas oo waayahan dambe dhaxda ka baxay oo diisu u tagay macallinkii weynaa Ferguson dhaxda ka baxay waayahan waxa arkayna kubadii soo laabanayso xoga soo iftiimaysa qaab ahaan iyo sidii ma aragtay aan ku ogeyn oo xoga soo laabanayso dib u soo laabanayso tababarahan horta sidii ma aragtay u qabtay shaqadaas waxa guriga Old Trafford waxa lagu badiyaan waxa ka badisay baan maleynayaa kooxda la yiraahdo PSG gamekaas on dhigi kara ayaga is dhigteen waa garta oo waliba lahaayeen waan badinina sidan baan u badinina marka ruuxa kaas u horjeeda aad fisgreenayso aad naarta qaabileyso maartay waan badin karaa iyo waan ka awood badanahay niyad inaad gashato maaha si fiican maalinkii ay gashteen waa maalinkii wacdaraa oo ku dhacay waliba gurigooda aad loogu cunay maalinka islahayna bal kubadiina muujiyo bal isa soo saara shib garoon galeen waa looga wixii ka dhacay waa gartay maxamed markii isku aadkaas uu dhacay majaladaha qaar gaar ahaan dadka shakhsiyaadka baraha ay leeyihiin waxa la soo dhigayay small initials ag dhigay ciwaan waxa looga dhigay ri iyo aws saxna fiidu aws keen cunto sax waxa la talinayaa si fiican marka Messi waa nin aad aaminsanta xirfadiisa kubadda cagta inay hormarsanta dunida dhan ay ogtahay si fiican Messi markuu soo wajahay daafacyada Manchester waxa dib loo dhigi karaa lagu celin karaa niyo horta Lionel Messi waa san aaminsanahay aniga waxa weeyaan ciyaariyanka abad adduunka soo mara ugu fiican kubadda cagta si fiican saa aniga aaminsanahay kaliya ma siday tahay waa sida xaqiiqada lahayd hadii laga reebo dad yar oo maartay Ronaldo dhinaciisa laakiin sida xaqiiqada weeyaan marka horta wajahitaanka Messi waa marxalad aad u adag aad u weyn hadda waxa Barcelona loo sii bunbuninayaa waxaan aaminsanahay inuu asaga uu yahay waa garta marka kulli waa caqabad aad u weyn laakiin tababaraha inta u deynina oo ilaa tababaraha baa kulli waxaan ognahay hadda anaga culayska meesha u deynina anaga oo ognahay asbuu ogyahay laakiin asagu waxa jirto yani nambarka markuu adiga kugu dhacayo qaas ahaan adiga kugu dhacayo iyo markii uu maarti qof aad ka naxayso ku dhacayo uu kale yahay aad weyn markuu adiga kugu dhacayo yani siyaabo badan oo waxaad raadin aad iskaga celiso aad weyn qofka kale markuu ku dhacayna waxaad leedahay bar ilaahay u yasir allah u yasir ha hadal ka jeemare marka kulli asiga oo di asiga baa kulli ka barandegi laakiin aniga se ila tahay maba ila ah Messi in maartay la fiiriyo ama lama gireeyo ilama waxa ila tahay Messi in la fasax fiisa iska dhaafo hal fasax oo kubadiisana uu ciyaaro si fiican laakiin se Barcelona waxay ka nooshahay inta badan waa khadka dhexe
انت بدل ما حرب هذه كلها أنا أنت وبرع هلها وحنت وصلها إنك اللي ركتتش إنك اللي راه ساجي بوشكت لو هذا إني بقدر تقول معنا إلجوني هلقوا هاي ها especially ركتي بريهم إنك لو أخواني جرينو بنوني الدفاع والدفاع إذا كرهوا وياها ندم بحبرت إنك اللي راه بوشكت عن كهلا يا سفيعا حبرتي كبدل مركل لسه إنه سفيعا ولسه سفيعا وأنا دي أنت تكون بدو عياري سخبرتهم بقى كوسو وحبا براسة ليسا ها وأيه هاد الدفاع نمو بقى كوجين ودي إنه ديفنسيف من الفيلدا لايف تسوق عاوية مبو عاوية دفاع وكعاوية بنوني لكن وين دم بنوني مركل هلو نكلي هرق سطور أوري كره هرق سوكر سين كره ويان وأنا من أت خبرت ولا وين أجي هاي وقتي وقف كار حتى مارتي مراك قارك وسين كره أسيع نسيدو كارك كوقة هذني وأجي هاي وأنا مرت لابد نعمل اسكو بالانس كريم لابد من اسكو بالانس كريم نحنا قنوا لكن سددك واك حنا حريف القرون كوا وصف يعني مانشستر ددك وعياري وددرت انتو بدن ادو حرق بدن ان كثير شب بدن ما له بوك بوك السنة وصقال بوك هذا كلنا حتى باريس نعم وحاكم اذا ما عرفتي نينك اللي هذا جيس لينكاد وحاوي ان ددك مركي حنا قنوا وحبنا ان عياري كرن انت سن حنا لكن اد بنوني وعياري صف يعني مرك كل تاجد برشلونة أيه وتاجد بيسمينا يعني رجع كل ميل بالي جسوا قلي أيه علاسك ماشي كل جسوا ماشي علاسك جسوا أيه ويدرنسين ويدرنسين لكن سوحة أميزنا هاي علاسك سوحة إسكه كافينا يعني إني رجع سمعت بنوني بنوني من حناقة معيارك من حناقة لا جبد أيه اللي رجع سف يعني مرك رجع إني لقى حنا جن دون أميز لكن سيدا هذا دتك أودي جيان أمم علينا مانشستر مرك يجوك تو كام نيو حنا أميزنا هي مانشستر إني بنوني سو بندقت أنت ودي ولي بوير وبدن مارك كم نو لتقو كم نو مارك لتقو أول ترافض هذا لو كلن مريان كلن كوا حال جوهر مريا كم نو واقرتي كلن كم نو لجوهر مريا أي أول ترافض هو كلن كدم بق مارك كلن كهرة إني شقيسة تقوم بيعادو وبدن تاه إن محمد وحوجها إن وربهنتوا أي هذا الهيان وحيت هاي حتى وحيس وقعتين إن مانشستر سيتي يسدوا كلاه مانشستر يونايتد ولا بريمير ليجا إن هي سنهالت الضباط وضع عياري كرين معناه وحي كل جنت هاي وود عيار كران هدي لا بقرون ايكو كلا عيار لهاين او مانشستر اي كان من ادل هيد سيتنا اي اتحاد كو عيار هاد وحي كلي انت ماركا سيتنا اي اتحاد كو عيارسا مانشستر يونايتد اول ترافورد صح نعم وانت وركي هوري او ما عرفتي لا فيكس تشي لا هاجين بيد انت وحي لي هادلي مركي لا هاجيسه ان هدا اديكا بايكتو وحي كو هرمرتي مانشستر ني كو عيارتو غرونكا كامل واي وصبح دونتا ان مانشستر انت سوقت لابنو ليفربول وحلالي هي een ruclayn iyo raaxo ayay ku gaari kartaa wareega afar dhamaadka ee Champions League kadib markii lagu beegay Porto oo aan balaayo badnayn sax marka bal ka waran Liverpool inay Porto is wajahan horta een hadda sida la leeyahay iyo sida hadda xaalku u dhacayo Liverpool waxa loo arkaa inay tagtay semi finalka waa garte een Porto competition kan Champions League waxay ku leedahay history si fiican ayadoo waliba laga filin inay meel gaarto si fiican ay Champions ka qaaday marka kulankii Porto ee la ciyaaraysay ee AS Roma aniga waan daawanay kulli ciyaartay muujin habeenka hadii ciyaaraan in ma artay kan xindey kooxdan koox weyn weeyaan iyo xeelaha qasab u iman si fiican min markuu ka weeyo dojeeyso waxa dad Manchester aanu gaalayne waad yaranixi qasab u culays ku iimaanaya culays ka soo iimaani laakiin sidii Ajax isku muujisay markay Real la ciyaaraysay aadaw weyn ilaan kulankii hore waxay lahayn waxa la ciyaareysin dadkii kaabka qaaday seasonkii hore si fiican way isku naxsanayeen markii ciyaarta ciyaarin bay dib ka arkeen waxa dhawrniyo anagu baas soo ciyaarnay hadii kulankii dambe gurigooda la tagay inkastoo ay leeyihiin waxa naga maqnaa daafaciin adka laakiin waxa aaminsanahay daafacaas de kulankaas wuxuu reer gaarka u qaatay sabab waa jiray si fiican maartay aad baa loo dhibay aad baa loo soo galay waana min aad garanayso de markii la soo galgalo inta badan xanaaqo oo maartay kaarka qaatay aad awey haddii ciyaartaas oo kale la imaato oo cabsina ay imaato ka fogaato waxaan aaminsanahay inay wax sameyn karaan laakiin hadda sida noo muuqato waxa weeyaan Liverpool inay imaato tartiib tartiib waxa laakiin ugu weyn Portona ma sahlan la shafaa oo ma sahlan Porto ma sahlan laakiin dadka aaminsanayn dibku jir waxa weeyaan marka kubada aad u dhaxgasho oo isku daydo maartina wax walba ogaato oo xudoguhu ugu gashan waxaad ogaanaysaa maartii kooxaha aan sahlanin hadda xalay oo kale imaartay kooxda Manchester United waa laga bediyay aad weyn waxa ka bedisay kooxda Wolves haddii intuusan kulanka bilaabanin aniga waan joogay guriga waxaan idhi inuu ciyaartan ciyaar sahlan ma aha in Manchester lagu tunta FA Cup ka tirsanayn ha si fiican FA Cup qayb hadda ma kan iga doona wali waa dul istaagi doona in adigii Manchester ay halkeedii halkaas u marayo sax in Maxamed
مركان فيرن إنه هذا بورتو أو كلاتو ليفربول وحان قياسناي إن ليفربول أي سهلنت هاي إن أفرلمات قيمتهم صح وياه أندول استأجنوا كلن ككلا نادية دا توتنهام هوسبر إيه مجلس ست محان قيمه ولا يكون كاس كل لبن نادي بريمير ليج كل ولبن نادي هرت أديس كوا قنان وأنا لبن نادي بريمير ليج هي مات كل واحد بكفله لكن سكوب بدأ حاجة إذا هذا هذا لو إيه وبدنت هاي حاول أن كوحدة مارتي مانشستر سيتي إني سوبي حدونته وكوحدة اللي مارتي توتنهام ما شاء الله قريب من دونه سببته أو حا أنت أنا صار لو بدنا إما هنك قاب عيار في عينهم سفي عن لكن س مانشستر سيتي وحقيقة بان ضد بدن ودب كي ما ذو عيار تبدله طبعا مانشستر سيتي عيارته إذا هذا جوكتو أو قرنك كجرو عياري أنت قرنك لين أبقى كوا إيه أنت فديته يعني مركات في رس كواليتي سكود ما كله دون هذا واضح ضد بدن مركات واسكومي مركو حاويان ومال والبو حاويان ومال والبو تكتبه ها وكلي وكلي هاي كيلا بحي كيلا سوقلي نار ملقى وملح سفي عن مركا كيلا صوبحي كيلا قليو واسكمت هذا وين مركا تتون هم وحيكو حساب تنتا هلينا هلينا بيكو هلينا قولوا داوع دو قلنا علاسو وي داوع وقلنا علاسو حتى هل كم يدو داوع قل علاسو مارت آد وين باوين معناه سفي عن واركت هذا قول دردي دوركم بريو هذا انت دمبسو عيات طيب يدمسو كود عين صوبتها وحاويان هل إلا وان باكا مغنان بس هذا وين مركا كله وحنا ميزانا هي توتنهام إني مارتي توتنهام هدي وحان إيه لها توتنهام ويبادنيسا هدي لغو آدين لها ينكوح إنجريسا سفي عن صوبتها توتنهام قاب عيارتك قابا عادي هم ويان سفي عن لكن زي ما دام اللو قرانيو إنجريس دوا إنجريس ما لا تكسو بحثان اللو قرانيو قاب كاقرانا اللو قاب كاقرانا اللو صعود هدي وحاويان ماشي لغا وجيلا والا بركا وكاسو الرين لكن هدي لان كهالي هدي توتنهام لغو ما أرتي لا دليل ها كوحدة جوفنتوس. جوفنتوس كله هو. روحان من سنة هي توتنهام من صوب ذي الهذا. أما بجوفنتوس أي قر يقر كصوب حلا. نقول دوا كبر لك يعني كل ساعة واركو. وحنا من سنة هي توتنهام مني ما أرتي صوب حلا. صوب حلا. مركا كل. هذا بارتو كل إعلان كوا سيف عنا هنلا. كوا سيف. هذا أياكس كل إعلان كوا سيف عنا هنلا. لكن زم هذا حلوها قاعد جمارتي. كوح إنجليزي. ولا سيقان. شحذي قابكي. يارين كا حتى قابكي. وحنا اللي سيف عنا حويان سبك يو ما أرتي عيارتو إذا بدليو. حاب اللي جي بعد رجع عياري هات إنلوس وقل نبضن كوا. سيف عنا. ركى الله ركى الله هر لي لوكير. لكن أي واحد بحيكو بدلان. لكن ستني وبدلك كان كان لين أبكى أوى. فنتي ستي لين أبكى هذا. أنا قيد تفر إداب إلى درن. قيبتك فرقك كوجرتها قيبتك كيتك كوجرتها ايا سيدي بدن الى ننف لفريسي او كيت لقلي او ديكو بدهان لاعبها ما نقل سوش تاجوحون او اسمو جنايا اسمو جدي سفيا بالكاسا ادينا نبكها نبكها كلا كل ميزان مقرد مركا نن اسمو جنايا ينن ما ارتقرون كو سيجري والا لبقها بعيارة ديك الليين وايها ادل شفيع اللبا نسكحرينا هاد من جيسا سيتي يمع الباب غوارديولا هادي وكو قولي سبريم الريق وعشرف قوني سوما سفيا هذه جامبيون ليغا واما قادو اما مالفي عن كتاب كورينا بحيث نقول كرتا مي هو كل غوشه واسي رجيني ويان سفيا لكن سي مانشستر سيتي حدي سو بحد حتا وما ملينا ان جامبيون ليغا قادي كرتو تاس مو سهلنا لنا تاس مو سهلنا هي جامبيون ليغا نيو انت بدن ان اد ارتين مو هي وحو كسودا هيستري سفيا مرك هيستري اهان مانشستر سيتي مش او فوغي سو غارتو وهل سيسون اي غارتي سيمي فاينال سفيا وليد أنت كهريسي كوتنا ولي قلت هالمر بيسو قرت ومركي لباد من مالينا سفيا مركا إيسيمي قرت هي كوتر نقرت سفيا مركا تيستري أهان ساسي أدون سينهين ومارتي خيبتاس وعاد بي وغد انتين حالكاس وحكم هستان ها إلين مركي مارتي العيار ربنا مارتي كيستو أنت بنوني قو بلاوان بنوني وافان بالي سفيا غيبها أوه ريفان وغمان والسكيو رفاني مقرت مركا هدي جوفنتاس لغا هركيانو كلا جوفنتاس يكستو عيان مارتي جنبون ليكي كوغوليسن لكن سوى قوب وكوح إن بدن فاينل تكتي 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 من دهون هالك جرتي مركب وقح خبرة دولا لقينا في العينين قاده مركب ما آمن سني مانشستر سيتي إني قاده يسوع لكن ملف عن حاجة لكن سيمي فاينل كورت ويشوك تسعة في سأو واركته ها مركب هدي أسوأ بحدا أياكس مركب هدي وفاينل كواج وقتها روح أسوأ بحدا دوري وقيل لكن سهدي أسوأ بحدا جوفنتاس إحنا آمن سنة هاي الدفاع رونالدو يورد كيس ديبالا يعلن كرو إني سنين واي محمد مركان انت سوغو سوتو نوتو توتنهام يا نادي مانشستر سيتي ان بالكورن اياكس وحي وجهيسا نادي يوفنتوس او لوغا ايغا يويل كودي غولش اي كهليس كريستيانو اها صح وحي اي غرون كودي كوسو دغان اليانس ستاديوم اي كوسو دغان سفيان كورن ارينتا نوعان امركاي سدا سالكاس مريسو اسكو اد كان يوفنتوس اني وجهاد اياكس مخاي كدغنتا
نيه هو هرتا جوفنتاس هدوي سليقته وحيس ليه هاي بو سيم فاينل كوات جوتان وادرت لكن سعيار تصير لهم لينيه معهم كوحة بضن أو ما أرتي اللي فيلي إني هران لحي طبعاً كوحة هران هي سيدد وسو قد بي سفي عن رك بضن ولا فيلي إني سيدد سو قلانا كوري هو ذا الله دلي واسح وحيكا سو بدسي كوحة دي ما أرتي كابكا قادي وكابكا أوو يستري بنايين أو أوو فعنايين مركي لقاها الله قابكا ما أرتي يستري قودا إيه ولي بو رجدا إنت بضن مركي قرونك سو قلان أي شام جوفنتاز وكوحة ذك لأن ده واركيسي كم بقى عادي هم يسوي عجيب أها إنك استو رونالدو إيو نللي رهدو إيه غيري هنكي بالك ميدي محوا فانشيسكي مو هكو تليانيا أها ودبي ككان وكلن كادم بيعيرسين أي أسامين لكن بنوني جود مركز في رسوير أربوها بحنا كم عيارين سفيان بنوني جود بحك عيارين لبضة بال قربها ها سفيان صوبتوا كلن كهري دم عنا لحظة كعياران وحوا من لحظة واحد نقطة مال لبضين نقطة ولا جت جمري ها كلن كان رجع أيانا مية من سنة إني جيسها أقصوير ردو ولا قرشية لحظة كبر جرام قرشية لحظة كبر جرام مركوا والله جب حيو ولي بس مركوا في لبضة كراسة ملحيدة وكلنا لنا قربه كي ما لبض قولش أنت هذا أنت قول دليلي أنت يسجّم بقربهم بيعين سيف يعني بنوني لحظة أنت لقى صوت سيلا كهني ما يهين بضع عقد وقيان ها مركا كوبد أهان وحن أمس سنة هني أياكس كفي عنده سوبتوا أياكس كوبد أمي استرني عيارته واجرت أياكس وحن ما لينك أوين وحجر هذا أنت عياري سلا باتني يلح سيف يعني وأنت 26 أنت عياري ورت وادد إنجيل أو بنوني ما أرد ما أنت اللي بيت منك عياري ما يروح أنك هاري نوفان لكن خبرة أهم بالوقت بديها سيف يعني ما أرتي وحلقة ويركر نع خبرة ده لكن كوبد أهان دين الله والعياري والله سعة تجوف أنت سوا أضيال بدي بدي قبائر ما شو قبائر وين أي أنا خبرة دام بيلا نينا حسنا دار الوقت محمد وانا ضاها يسطو نينا خبرة بها يا هيا نينا دار نيري في فرعوني هيا هيا ما سهلا نجوف انت سلفتها وحي سوا حسوسين هيا انو ارتباقي جامبيون كي خاذيين سفي عن المركات هستري يدب اول لاوتو باقا سديك وبدا توسو مداون لكن دبان كاركي سفي عن هستري هانا دب كاخرسي هستري هانا دب كاخرسي وولي بداوضي كوبدي واقع يسو بندقين عيارين سلك كوبدي عيارين وحاويان فستاج وهري لو سعني سفيع مركي لهلو نول بهو فستاج وهري لو سعني لك هرا لو سعني ها مركوا كوبد قاد قدي بدون تول معرف دف دافع إذا كلي تشيليني إيو بانوتشي إيو صوبتو حق أردك كما فضل وسفيع هيك أنا وير أن عادي هن اللي راه ديوم إيو هن اللي راه يسن تاديج ربع لسبة وطن غيارة لنا جوكت ماشي ها لكن صدقكم حب كل هو أني حتى أنا بدي ما لعم بلا يفنا ما جاهن مارتي كوه ثاي صوب حدن لكن مش عيار ويتعلم ماشى صوح باك ليه دون الأمس أنت سيد سهل إنه كم صوب حيس ده صوب حدن وأي هاي يوافا شلا وربحنا إسوسار توحي كوشك تي كريستيانو رونالدو إنه وديه كرا تاسنا وشرتها وإنه وديه كرا جناحه إن معناها هذيس الله بدل لقنا قن إن لقتك هو حتى أو جامبيون ليج سيد دمات كأيكس وكم غنان كرا يوفنتوس إيه ولي وحلوه يستد بالدقي وكسمي نادي أتلتيكو مدريد بقول كيس يستد حدث برضه صح أرنت هاس هذي نبوذ أو يوافا يقلك كودوك تو عيار توجيك ليلة هي وجهك سرمنا وجه عصب بلده هي واي رجي ما عرفتي دافع اسكو ديارني وما عرفت نينكا انا سكوير كيس اسكو دافعان طبعا نينكا سوير كيس سوير سهلا معها دبضيع ادو دبضن مركا ويركاس او كارت كانوس قامي وحي كو وحي ودغنت هي ان اديك ما عرفتي قيبته دخه او ما عرفتي انت بدن دفاع قبل لها ادو وين اني هوري وبحان مركا وما قيها انا ودا هورنا قيها مركا ما قعونا انت بدن ما عرفتي ما قع ادا لو قعبسدها سفي يعني هدي كريستيانو رونالدو اني اهنتي ما عرفتي كو بد عياره اي وحياله بدن ما عرفتي لكن وا جول دليان عادي هين وانت هسه لغا هلابا انت هسه لغا هلا مركا انت هدد كبد بعد انت جولك كا دلني هدد كبد بعد هدي وا عياري كرتا بنوني سيلا ثاني بل شفع بلان اي وحو اوها معناها ايك رونالدو ين علعليه ما جاء مركا وين بلان بي بلا با يلا بلان بي بلا عياري قرش كلنا سمعنا هدو مقناده صح تسال عمي سنهي هدي كوبيد هاد انا فرانكين اي رايينا نشيغينا سفي وحو وح كلا اسكي ما حاب لا يابا اسوغ يو جوجو ان ما عرفت غريغود او دوبت واكا مركا عاد بودي بدين كوحده جو اياكس فنتي كوحيا هدي مارتي ما انت لو كوح بل إن هاد كوحن فيس غريسال را كوحيا عن كوحها عن عبانان لها وحكو جير لها أياكس ودي بذنين يتوتنها وأسكيلها لها وير كود عالي معها وير سهل معها سيف يعني ولكن لكن هذا مدام مارتي بيوحن وجامبيون ليج قبرة بذن وباهي هاي مارتي خاب عيارة بذن وعلى السلسل ما يهوش وحي وبهان تارك تدار نعم
وحن آمن سنة هاي رونالدو هادو كم قيني هاي يوفنتوس عيارتيني وجع سبلهان دوت وقت أوكي يوفنتوس ما مول أهان معن الأهان ينادي أهان ما حكى نسقام مكر هادي كريستيانو مقنادو هادو كريستيانو كمقنادو وحكى نسقام مكر وحيا لفر بدل هاي أو سهري انت حقا اللي انت قولشا سيفي يعني قيبت اللي بادو حاويان مرالكا كوبادي مركا عياريس نيو دوحكو لساد الله انتهي سيفي يعني مركات نين عن قرب كان اكتداد رونالدو عرفت قرب كان مركات اكتدادت ومنك لو علصوا اللي بالا يركي لها عرفت ميسو كجو مالاش كيسا صعب حوغان يعني وحالات هاي كوحي بادن بعدك وكبدي بالله سيفي يعني لكن لين كان ده كان هذا عرفت هذا عرفت عن قرب وقرب تاين إذا نعك هذا سيفي نعك هذا سيفي مركا هذيك مركا وحلك كساري واجب كذا بصفونا وعرني أدعو صحوة صحوة أدعو توبره هو ذرني وتوبرها توبر هذا عن أمين سنة يكون مجرو توبر وحل توبر وحلوية خانة كوبدأ مركي on big stage مركي اللي جوه معرتي ماشي للربي هم ما معرتي لوصة تلاقيه إن هذا معرتي ميري هذي لا إيمان كرتو لا إيمان كرتو سيف يعني وساع عياران كوحدة بيسوع عيارتها مركي ماشي وجوده ميسي جوكتو أم بو حارك لحكة سيف يعني توبر عهان أنا هذا كوحدة إن يسودون برامي سنة إيه بس مليان ألاقي وحلا ألاقي كلي أنا حقيقة توبر أنا ما أعلنها ما أهان ما أهان واقرتين خبرت وبنون أوليها هني كلهم مصيبة حقيقي. مركي قارة دل الشفيع بدل الأوصى حتى مركي قارة وحي. كم مسألة يسني حتى خبرت يعني خبرت إيو وما أركي كبدل الأوصى ما. سيف يعني. حكيت أن كبدها مركو فينال كعياري. عدد داود كبديسة. وحد أركي سي يعني قرن إسكسو قرن جيم هذا عيار. ها. جيم هذا عيار. لكن مسؤوليتي فينال الربيع مقال كبنون فينال الربيع. كم جرتوا. واقرتين. وح ما أركي أنت بدن لسه يقح الجون بس نحاول عيارته اللي جوته. عيارتو إذا ودا هذا التوبرق قمنا لهين وعيارتو إذا هايسو عيارتو إذا وحو عيارك قد مسوليد كوي تمكا قرامك إن شاء الله قرامة وحي ماشي إنك سمعيان ها ألقري نمرك وحان أولي أولهين كوه توبروين ويان جوف انتاس كوهري كوح انتو اللي ماضي وعذارك سو سمعين سيف يعني هذا توبرها قال له دلي جوسي مورينيو هذا وين يعني ما لدوش تعاني سيدن بانها وليه كرا سيف يعني سببت أوحو صامر وشيكا هذا وين أصلا ما أنت هدومي لست كم بنسميه ما ليك ما لي الله ما هي لقري الله ما هي هي وحاول ديك بدي ويسو حاول سيري آجا سيري آجا نحن مثلني عرفتوا إذا مارت مش شوكت أي هذا هوش أي وقت ها سوبت على كوحدة لسان سيف يعني كوحدة أي لسان يعادوا لسان لكن أنا مثلني أنا لقري إلا قبل لك وحدة وبيوجع سب كل ما عرفتي جامبيون وأفارهاس إني قادن هذا وين يا ولي ما كذا إن للشفاء مركز كسر تقولنا جامبيون ليجا وحلي هاي تصالة بالفان واحد عندو الاستغناء توتنهام ومانشستر سيتي مركز إسواجهان الله بدأ سنة هذه كيس صباح وحوجها يا باليري أياكس إيه يوفنتوس صباح هذا وين مركز حدي مانشستر سيتي إيه يوفنتوس أي إسواجهان أو الله بدأ نعمل إيكس صباحان كل نوع والله كلن كوادجها كيلو بحنامية كلن قالوا بهاي وين هيه كلن كاسن وحنا مسنا هاي ورك مانشستر سيتي إني سنسكدي عنكرين أضيع شغلت دافع أكون جري نعم أي يوفنتوس يسكدي عنكرين إنك استوى جيفنتاس أيضاً هذه ويرر كودا أد أدب وأذجها ويرر سهلاً معه اللي هو حاجة ونن اللي راه ديبالا تفو حاجة ونن مع أد ودي بدن الدفاع إذا دبوا اللي راه سينا منزوكيتش دي بدن ما تقال كوجي تقال إيمان ترن كل جهادي ما أرتيك سهلاً معه حاجة ونن اللي راه دجلاس كوستا وسجاشن كأسه وكوسو وانكوسو وامير غالي دقيقة كده مركا ما سهلنا أو عيار سهلنا ندون دماغ لكن مانشستر سيتي كوحيها كوحها ما أرتي دفاع أنت بدن هاي استويان إنك استودي خبرة دي بنت كم قنتها لكن كوحها الدفاع في عنا يستهم بيكوشران مركا وحن أمين سنة هاي كل عيارتس كوحها صعب بدن هذا الله هو لما أوران كرا لكن عيار ميزان كذا هنا قنده عيار ميزان آد علوس أولي هنا قنده تاع هذا الشباب وحن صور إن أي كيس إن يوفنتوس كسر بحذي توتنهام نا مانشستر سيتي كسب بحدي كلنا كمرك مانشستر سيتي يوفنتوس محفوظ المامني كلنا اسقوا سيديسا اون معنى له وايا لين عن كلام صورنا مانشستر يونايتد يا بارسلونا لبدا نادي كي سو بخبا كلنا كان معناها محل هذا ليفربول بورتو ميزان ويلايا صوته نادي وين واي مانشستر بارسلونا نادي وين وا اورهلا جامبيونا حدا مركان فيرنا مركا حدي اي سو بخدو بارسلونا دان كان ليفربول اي كسو بخدو كلنا نوعه هو والله كلنا كاس كله ده كسي أملاينا يعني كلنا أذق ويان ده هيان لكن زاني كلنا أذق لما برشلونة إيه ليفربول حدي برشلونة صباح وليفربول صباح كلنا كلنا أذق معه وعي ده شبع واسد حالكم مركز حالكم وحوي هاي ليفربول أرتو حي خبان ستاتن لينب واقرت إن هذا ركتيم ويه سد حذن إنه هري أوجع يارتو متكمل هادو دعوة
نين لو بدلو هاد هبل بنكو بدلينا والله قفص سمين كره قلبته ورا ما مجرم ان نينك اهد لو امانو الله بنبوني واسين مارتي صالح لي راه مو صالح توني في عن او مارتي اسلام كو حبدن بو كسبي سيف يعني تاس اد بنو قوم هاد علنيا سيف يعني منع هاينا ليفربول ويرري او ناد ويرري سيف يعني لكن سمرك لو باهن يحي انو وح سميه وحو ما سميه واصح كل ماذا عدك إن أردتين ولا جاوا دين إن هذيك وهذا ما جعيس كوهذا إن لا أركو أركو موجيو وحمو موجيو لا ما أركو محمد لا ما بأركو بتاتن بلا ما أركو واجرت هذا رونالدو كمان كان حسن وكان كان أقدم بيه وكان نعم وارد بس بدل وحاس بدل أدوين وسمع هي وحاس قالوا بهان تعدين وحانو بهان هي مي لا أنت حتاب مهمة إن هاد أذية إن هاد موقته انا ما ارتي جرونك واخ كاي كلن كاس وين الا غافله انا واخ سميسو انا وين كان موقت لكن زي كلن كي واخ لا غافله هدا ما راح اسكم مكان والله لو ارق المهير مكان العيال اسا سو بد بد ادني هما وكل يعني نك لاعب ما لاعب حوين انه يحقق جسو هي كل لاعب تاع كل وين الاستاكت سفي عن حلا مزنا كل مود وين نك اللي راهم سعيد وماني سعيد وماني سعيد وماني سفي عن انه اد او قيب قاتو انتو اسيه قيب قادن لها انه سعيد وماني قيب قاتو سفي عن مرك ما دام إنك أو أنك ده كل ما ده ووين وحوم صميم أسرقنا عينه وريك سيف يعني لا بد كلاس واحد فرميني إيماني فرميني إيماني فرميني ودتك جورشة اللي ما سترايكر لكن دتك وحاول جورشة دتك سي أوكيه سيف يعني وبنوني قوسح سيف يعني لكن أنت بدل دتك لسك اللي قفل حتى ما سترايكر لا بد من بالك ربع إنه بنوني قاعد أسرق اللي هو إنه أوكيه qabto markay lagu soo dhiibo ku hagaajiyo qof kala sii baxa u sii dhiibo qof keen u dhalay waxba laga rabaa marka asay ku bilaa hanti si qabiye hanti aad boo fiican tahay muxuu si fiican laakiin marba hadii ninki target man ka aha meeshaas gees lagaaga dhigay aad weyn in difaac barcelona difaac sahlan ma haqi fred marka u tagto waxa joogan in la yiraahdo gerard pick haq xog iyo ma arti hal isla boo hadii la yiraahdo haajo uu umtiti haajo waada kasoo kacay dhaawac aad weyn بال لبض بالنا دباه وتقانه. أدنين كلو قلب اللي يراه ما أردك ما أيوة شغلي ستة. هذا وحيش يعني اللي يراه روبرتسون. روبرتسون مركز بوكو بيد أركض أنا وحيد تحت. مركز سكهر إمادان. سكهر إمادان. نكى قلب هاي. نعم. وحيد أوقف أنا لو ده نعيشه ليفربول ميل إسكاري سين بايجرو أد وجب نجرين. هو هدافع. دافع لو ده نعيشه أد بإسكاري سين. سيف يعني. لكن سدافع أز مكولتها هذه إنه ميسي قلنا. شقط المشهد. لين ميسي. دتك تتاجن رونالدو أوكله والركض أنت بدل ماشي تاجن سيف يعني ودوجيه كرتاه واتخمن كرتاه مال حلو حلا له اللي كره ميسي وحابل ليا ومرك خارك بده بورتيري إنه كسر ديسو هل كسر كسر إنه كسر قاعد يسوي ديسو مركان إنه حال كيسو أدم وأنا مرك أسوه صعد كوي إيمانه من كل تاجنا ما نك أد استاجو كوي إلى اللي سماه ها وأنا رجع مرك كبده حيان أرد كبدن وياه وقت قاعد إنه وقف جبوبي لبض دقيقان هاي سماه صح وحمد لله استاجنا نابولي يورب ليج وحي وجهة أرسنال كور نيو كون هكاس ولا يكون اد اوسي وين او هذا عدك عدك وشك نما هي سببت انا بولي هذا يو ارسنال اسكو اود ما سي فيان اد لو اود في عينه عيرتو اهان حتى توبر اهان انا اول بولو في عينه نابولي لا في عينه نابولي باكو في عين اوكي ارسنال بلو في عينه ارسنال لو في عينه نعم واغرت سببت ارسنال حتى توبر هيست وحاولين اوناي امري توبر هجو نابولي نوت كورنتا سي فيان وحاولين انسولتي اسكو خبرات حتى ما ولا كلا وين هذا مشهد نابولي جامبيون ليغا حد وحلو سو بخي ان ما ارتي جول سفيع حبا لكن بوينت اهان اسكو ليفربول اسكو بوينت بها سفيع نابولي هذا كوحها ارسنال هذه لور مانتا لو كانوا غراع لها يا جامبيون كغراع اي حكم ذا بي اس جي وعيارتودو دن او جوجت لا اوغيا وحا اوجو حكم ليفربول لفتر كذا ودي كلن كدنب تبع ما ارتي يعني محل إذا إنه ما أرتي محل إذا تبولا لاسع في الصومال هذا كم معنى كره يا جرت تبع العار يكسب بدين في الصومال هذا تبع العار سوهم بعوضين كنا تبع العار تبع العار يكسب بدين نابولي مركب وكح وير كودا عن عادي هني خد كودا لحد دفاع دافع عوين وحاول يندي وحاول يجوا لين هذا كحها أدونك نول بو ورهم وحاول ينكل بالي سف يعني نول بو ورهم هذا وين أد مركب كوح جيم كاس وحويان دي أرسنال لما ويرري هدي كل كل كجان شيء كده وحجر وحويان أرسنال دين اللي كبح يربو مع جلسة ونا يكسر جلسة دي وحلوة كجي كحير إسلام فراغ اللي قاعد دي وكسر بحد زيت ريبوبليك سام ملين سيف عن جاكا جاكا كسر بحد
waxaan umaleynaya koox had ingiriis hore u socon doonto jelsiya kuwa way aan kuna ka dabcan markaan fiirno napoli wa xatri allah ilaah banoon geeday wa la dhaxsan ajeeb waayo halis waaye arsenal marka looba dhigana arsenal xaalkadu iska cabdi cabdi tiri si guud marka arsenal waxaan ku fiirineyna kuna kaas in arsenal magacaan ay weyn tahay napoli banoon geeday qurxin maash waxaan soo wara karnaa banoon fiican oo ka dhacay كروس فصح ويري إسكو يبين الفصح عشان تاس أنك سوق هذا صورة قلمية أركتيس إنه كل هذا نوع البرأي وله سيف يعني إن راموس أرتوا حاولي أنا هذا بكوح هذا ريال مدريد إنك يقول إنسان تاح سيف يعني لكن سمع هذا رج ويري فصح أنت هذا بدل رج هدي ما أنت لفصح أدونك أسوك الأردن لولك ما دعيان لولك عن دعي هاي أسأل إنه سيدا يري وحن آمن زناه راموس إني ما أرتي حقدي خاصة وكبد أنا هن ايجرتو ايجرتو سيف يعني ودي انت لا مرمي لا رك وعمل دي شو ما ولا مرمي سيف يعني لا مرمي اللي ساعه ويري دي مارت كوحده اسك دغين من اوتلني ويري ويهي او مارت ويري كابي ماشي اسك دغين ها هي. لكن زي هرت اسك انه سدا يا او دهو كما هبونين سيف يعني الا وعيارتي ددكن وعيارتي كوحده كابتن بوكي هي صح لكن عيارتي دو كميديا سيف يعني ان توبره هذه منا توبره هرت قولي walay khana wadi marti kubada sanadadii dambayd ugu filanaa si fiican oo marti goolal waweyn ka soo gaaray in hadana ayaga marti soo celiyeen oo ku soo celiyeen booskiisa la waxay arkin niisan ka marmin si fiican in maadaama uu sida yiri ani ma qabo isku hadii ciyaartoygu waana nin daayir si fiican waana nin aad laacib ah adawin taabara hadii yiri dir ninkaasna waani xalay markii uu yiri shalay ba kulankiisa ugu horeeyay ah si fiican markuu yimaaninka ugu horeeyay ku bilaawaa la ina ku soo galiyay ha kubadu ciyaaray gool buu dhaliyay kubadu kala waday asagoon ba maartay meesha ka muuqday shaqo qabsaday isku marcelo sidaas ayaa asagana gool kala dhaliyay asagaa diibay si fiican een difaaciisana waa aad buu fiican yahay wali ma khirad buu ku dhaliyay si fiican markii aniga lama qabo saaji ramos inuu yiraahdo hebel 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 dir اوكي واحد جير خط دحه او هذا كفي عن نينك اللي يراد توني كروزنا كل يوم يعمل مزنين يجرو وانا لبدا لبدا لوق ببنوني كو اياه سيف حدي لفسحنا بيرسوق وهلي دونا هو يدونا حدي لفسح كوخها او سوري وقادني وحكمي مانشستر يونايتد اي مانشستر يونايتد سيف يعني اي مانشستر سيتي مركا كل بو اني مركا نينكاس اورتا وركاس ما امن سني او مارتي ور انو كسو بخي نينكا افكيسه يا هي ما امن سني لكن سدي نقطه كله يروحون مالين إني أسأل أدي مارتي سيسو على هذا الك إني أسأل لفسيح ده ماش أسأل كسبني شو بدهن وحقيقة داود يال أنت عيار هبين أنك سو قبل قبيه برنامج كني فلق أنت عيار هو برنامج تضرب الله أو أت قلبت وكان كذا وتان تاني فيش كسي حنوتي سلحة مجال هذا و C N A حنوتي سلحة وكل هي مجال هذا عاصمة داي نيروبي رح برنامج ك قلبت يقال قيب قاد حق فلق أنت محمد عبد الله محمد الشفاع أو كم إذا تذكر يجو محل أنت حق سبورتك فلق أنت نكفي عن حق فرسمودو وحيهات جديدة من لما ذا أنت نكوكل مدونه برنامج نوع عن التدابات كنت تدابات كيس حق سداسي نبى تقري وحن روينا المركل وهم هالعليو الشفاع وبرنامج كيل قيبات مهسلي سلام براد